حوت الحوين حادنا نايز هزبي أبدا قالسنا بحدنا هنا سلامن طعنان كبرات تخطاتلتي ساتلايت تلفزيون RPM Eritrean Public Media عمدب تأمتنا نلومي مساخم زلخو كم وترو عدالو نغرابن نايز مدب إسياس تولده كابزي كاب حبرات منغستات أمريكاي نلومي حزلكم قريبا زلخو كلبتا صحفات كاب تخطاتلتي مدبنا زمتاني نباخاتكم نب كبرات تخطاتلتي كبلاني نسخاتكم نما كموترو شير لايك سبسكرايب مقبار تحاببرونا سناي مكتتال ኤርትራ ልኡላዊት ሃገር ህዝባ ብናጽነት ዘይነብር 24 ግንቦት መዓልቲ ናጽነት ኮይና ካብ ዘይትስማዓኒ ዓመታት ተቑፂረ ኣለኹ ካብ ናጽነት ኮይኑ ኣብ ሃገረይ ኤርትራ ዝነበርክዎ ኣብ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ብናጽነት ዝነበርክዎ ይነውሕ 24 ግንቦት መዓልቲ ናጽነት ኤርትራ ተባሂሉ ህግደፍን ሰዓብቶምን ባንዴራ ተጎልቢቦም ወዛሕዛሕ ክብሉ ክሪኦም ከለኹ ምዚኦም ፍጡራት ብሓቂ ዲና ደቂ ሓንቲ ሃገር ኢለ የስደምመኒ ህዝቢ ኤርትራ ከቢድ ዋጋ ከፊሉ ዘምጾ ናጽነት ኣብ ክንዲ ነብሲ ወከፍ ወዲ ሃገር ብሰላምን ቅሳነትን ፍትሕን ማዕርነትን ዝነብረላ ውሕዳት ዝዕንድሩላ ሃገርዶ ኣይኮነትን ዘላትና ሓደ ውልቀ ሰብ ን34 ዓመታት ኣብ ስልጣን ተኾይጡ ጉዳይ ሃገር ከም ባህ ዝበሎ ከማእዝኖ እናረኣኻዮ ናጽነት ከተብዕል ከመይ ኢሉ ይረኣየካ ሃገር ናይ ደቂ ሃገር እያ ናይ በይንኻ ኣይኮነትን ጉዳይ ሃገር ንኹልና እዩ ዝምልከት ኣብ ጉዳይ ሃገረይ ርኢቶ ኣለኒ ክንብል እዩ ዝግባእ መራሕቲ ህግደፍ ዋላ እኳ ብኣፎም ህዝቢ ኤርትራ ንናጽነቱ ከቢድ ዋጋ ከም ዝኸፈለ ደጋጊሞም እንተተዛረቡ እቲ ዝተኸፍለ ከቢድ ዋጋ ግምት ከይሃቡ ናጽነት ባዕሎም ከም ዘምጽዋዮም ብልቦም ዝኣምኑ ከምኡ ስለ ዝኾነ ኸዓ ሓርኦም ሽንቶም ምቁፅጻር ክሳብ ዝስእኑ ኣብ ስልጣን ኣለዉ ነፍሲ ወከፍ ኤርትራዊ ነዛ ሃገር ዋጋ ከፊሉላ እዩ ኢሉ ዝኣምን ሰብ ስልጣን ናይ ብሕቱ ገይሩ ኣይወስዶን ነፍሲ ወከፍ ወዲ ሃገር ናይ ምምራሕ ዕድል ክወሃቦን ኣብ ምህናፅ ሃገር ተርኡ ክጻወትን ከም ዘለዎ እየ ዝኣምን ስርዓት ህግደፍ መንእሰይ ኤርትራ ዕድምኡ ሙሉእ ከገልግልን ኣብ ዘይምልከቶ ኩናት ኣእትዩ ከጥፍኦ እምበር ብሰላም ሂወቱ እናመርሐ ሃገር ክሃንፅን ኣብ ጉዳይ ሃገሩ ርኢትኡ ክቐርብን ድሌት ዝበሃል የብሉን ብርግጽ ህግደፍ ንመንእሰይ ኤርትራ ከም ስጋኣት ደኣ እምበር ከም ጸጋ ሃገር ቆፂሩ ዘድልዮ መሳለጢ ኣቀሪቡ ክመራመርን ክሃንፅን ዓለም በፂሓቶ ዘላ ደረጃ ክበጽሕን ድሌት ዝበሃል የብሉን እዞም ኣብ ዲሞክራሲያዊ ዓለም እናነበርኩም 24 ግንቦት መጸት ኢልኩም ትሰራሰሩ ባምቡላታት ቁርባ ዝተውዕሉ ኣብ ዘለኹሞ ሃገራት ክንደይ ግዜ ምርጫ መራሕቲ ሃገር ተኻይዱሎ ኣብ ኤርትራ ኸ ሓደ ውልቀ ሰብ ን34 ዓመታት ክመርሕ ከመይ ጌርኩም ከም ንብሩ ትወስድዎ እዞም ንነብሶም ናጽነት ከም ዘምፁ ገይሮም ዝቆጽርዋ ጉጅለ ህግደፍ ምስ ኣባላት G15 ወይ ድማ G15 ካልኦትን ኣወዳዲርካ ተረኦም ኣብ ምምጻእ ናጽነት ኣዝዩ ትሑት እዩ ብስም ናጽነት ክሽቁጡን ህዝቢ ከጽንቱን ሃገር ከብርሱን በፍጹም ከነፍቅደሎም ኣይግባእን ሎሚ ነዚ ክጽሕፍ ዘገደደኒ ምኽንያት ናጽነት ንምምጻእ ዝነበረ ሃንቀውታ ዝካየድ ዝነበረ ቃልሲ ዝተኸፍለ ዋጋ ናጽነት ምስ መጸት ዝነበረ ባህታ ስለዚ ዝክሮየ
أب عالم كم هجدف جيرون هزب إرتراز تألمو يلن انت تبهله مجنانا يكونن أبز حج أوان ناتنات كتبعل لعلن تحتن مبال تقلمت كجل هجدف أبلع الهزب إرترا مخحاد مالتيو هو نتم بسنكج أكانن قعزين محدرة هجدف أفقدو بيت مأسرتتات زساقيو زلو زيغاتات أبزي ملكتهم كنات زطفو من إسيات أما عسكر سدتنياتات زساقيو زلو دك حجر تأوار سئينن زساقيا زلوا سدرا بيتات كمون دهايدك أن سئينن زنبعا زلوا أديتات مجكان مالتيو صحفي قدس إرتراوي كاب حبرات منقستات أمريكا كبرات تختاتلتي دحرزا حتصار مسقاقري نبتات صحفتي التقصل صحفتي كبلكمي دمارو أريقوم صمادو متيمونا كاب تدميرنا نبتات صميدنا سجيرنا كاب حد هزبئنا قوانوتنا تباهلنا كاب زعنن فقر سالستي كبدن حقون كويننا حاسبنا اللودنا بسم صمدو معرفنا خيط أفعنا قوباين چلاين تستوت أبعرنا كوبكيبنا ببتاخ مران قرابعات سبار قرقرو تقورينا نوفر دينا زلنا زرقي قواصيرنا كان لمع قدنا ولا استتصميدنا كان فرسينا زتهان صبيتنا زقدم مهرتي عصيدنا كي حفسنا قرورنا بلق قفونا داقماين زر علنا قرات كي أيمنا تلمخي تلمنا لو حليبو كيبلنا لبامات ندبونا قدم مزلالنا كلتا جزي محساب يدلينا بزي ليلة كي تحتصنا وحس كي تخلنا مرعيخمنا داس كي فرسي ما أد كي تلعلي حصنتنا كي مننا علنا النبلنا كن مسرت حدارنا كن بقور ولادنا بحقوقاتكم نبيتنا أفاتحكمنا نفاس أزتكم لنا أبيت تقولنا تحسمنا تعشنتنا كن مشوعات عمت نسلف بالتصقنا كان فكر تعزيزنا إرتراويان ما أسيوز حلفلنا شنقولل زبليلنا حج دما ماي زيت عامي صمدو مسيئنا أب سماي كي حرسنا كم معاتو يسورنا نفاسو مايل كينا أب زيناتنا وراي كي يسعسعنا كي صمدنا لبي يهابنا قطامي غازيتينيا برهان هايل ميكائيل كاب شيكاغو حبرات منقستات أمريكا كبرات خطاتلتي ساتلايت تلفزيون RPM عم مدب تمتنا نلوم زنبرن مدب أبزي فتسم مساهم صنحكو عدلو نقرابن نايز مدب زي إسياس تولدئ أبكال أوان بخلق تحسو كساب نراخب سلام قالسنا بحالنا تخونا